أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. सबक नंबर 11 हिस्सा 3 ता ज़बर आइन ता बा पेश बु ताबु दाल पेश वाव दू ताबुदू नून ज़बरना ताबुदूना تعبدون تعبدون همزة زبر نون أن عين زبر ميم عم أنعم تا زبر تا أنعمت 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 همزة زبر نون أن ذال زبر را ذر أنذر نون زبر ألف نا أنذرنا أنذرنا همزة زبر نون أن زا زبر لام زل أنزل نون زبر ألف نا أنزلنا خلقنا خلقنا رفعنا رفعنا وضعنا وضعنا نطفة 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 عبرة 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 زجرة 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 تا زبر زال تز काफ ज़ेर की तज़ की रा ज़बर रा तज़ की रा ता दो पेशतुन तज़किरतुन तज़किरह तज़किरतुन तज़किरह मुस्फ़िरतुन मुस्फ़िरतुन मुस्फ़िरह मीम पेश हमज़ा मु सा ज़बर सा मु सा दाल ज़बर दा मुصادة تا دو پشتون مصادة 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 مسغبات مسغبات مسغبة مقربات مقربات مقربة متربات متربات متربة تضليل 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 تقويم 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 تكذيب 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 تسنيم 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 مسكينا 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 ممنون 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 محفوظ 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 مختوم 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 مسرورا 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 مشهود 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 أبوابا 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 مسفوفة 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 أزواجا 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 أشتاتا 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 إطعام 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 أعنابا أعنابا أعنابا
أفواجا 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 ألفافا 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 قرآن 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 الحمد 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 والفجر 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 والفتح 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 والعصر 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 من المعصرات من المعصرات من المعصرات